ہمے پیما حضرت ابی مسعود انصاری رضی اللہ عنہ ہمے روایت دیما کیت دگہ یک سندی، قال کہ ابو ایوب انصاری رضی اللہ عنہ گوشی، كان رسول الله صلى الله عليه وسلم إذا أمرنا بالصدقة، مئے صحابہ حال شد، یعنی اللہ رسول صلی اللہ علیہ وسلم صدقہ حکم دات، گیشتر صحابیاں چہ آیاں مال طلب کو دو وقت۔ یکے اگر لشکر تیار ات پہ جہاد فی سبیل اللہ، آیانی توشگ و سامان و وسائل خاطر، و دگہ یکے وقتی کہ چہ در ملک و چہ دگہ شہراں مردم بیاہتینن، وفد بیاہتینن، اللہ رسول صلی اللہ علیہ وسلم خدمتا پہ دین یاد گرگ و ہیل گرگ، آیانی لاپ و لانک و آن خرچ و درچ و آیانی پچ و لباس، اللہ رسول صلی اللہ علیہ وسلم آیان گور کو، صحابیان کاو مچ کو، سبحان اللہ۔ و چہ پیمش کاو آئی دپچہ، إذا أمرنا بالصدقة، كان رسول صلى الله عليه وسلم، رسول الله صلى الله عليه وسلم إذا أمرنا بالصدقة انطلق أحدنا إلى السوق۔ کسی کہ ہستا و ہستا، اگر نیستا گڑا برو بازارا، برو بازارا۔ بازارا کہ شو چی کو؟ فيحامل، حمالی۔ چست کن اشرا اودا بر، ارا چست کن ادا بیار، اشرا بزور اودا برو، ارا بزور ادا بیار۔ ہمے پہ حمالی۔ فيصيب المد۔ ہمے حمالی سببا آرا مزدوری کہ رسیت، اندازہ 2-3 کیلو چنکہ کہ ببوتیں، مد یک وزن۔ و آئی ہمے وتی 2-3 کیلو دان زرت و اللہ رسول صلی اللہ علیہ وسلم خدمتا کہ آورت۔ وإن لبعضهم اليوم ل100,000۔ وإن لبعضهم اليوم ل100,000۔ ہما واجہ کہ من آ روچی پہ رسول صلی اللہ علیہ وسلم اے حکم عمل نصیب و سعادت زورگ خاطر شت و حمالی کرت و چیزے کارتی، مرچی لکانی واہندے۔ و سخاوت حال چی؟ آ روچی پہ بڈ و سر آورتہ و اللہ رسول صلی اللہ علیہ وسلم خدمتا پیشی کرتگ، مرچی ہما لکانی حساب کار۔